የፈርሃት መሐመድን አቂቃ ወላጆቹ አድርገውላት ነውና ዱዓ እንድታደርጉልን ነበር። ፈርሃት ማለት የህፃኗ ስም ነው። ፈርሃት ሰላም አለይኩም من الصلاة والسلام على سيدنا رسول الله صلى الله عليه وسلم. صدقوا نظام صدق والله الله بالله. آمين. الناس بيبالغ الله رجال. آمين. صدقوا رحمة الله بالخيرات الله بالله. آمين. ثاني متقد الله رجال. آمين. الله سنتك. آمين. حفظ القرآن الله يوفقك. آمين. حفظ القرآن الله يوفقك. آمين. بيبالغ الله رجال. آمين. رزق بالغ الله رجال. آمين. دولا جون بتتكلم الله رجال. آمين. لا جواب بتتكلم الله. آمين. آمين. يا رب العالمين. آمين. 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 نعم. آمين. سبحان آمين. مبدأ. آمين. الله رجال. آمين. لكن. آمين. لكن. آمين. سبع. آمين. آمين. سبع. آمين. لكن. آمين. سبع. آمين. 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 ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሴት ልጅ አቂቃ ነው። ፈርሃት ትባላለች። አቂቃዋን እያወጡላት ነው ወላጆቿ። ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሚን አሚን። ሴት ናት። አሚን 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 Amin.